سلامت عني هبليز خبركم من فتوات تخطلتي مدب سابوين تامس لمون كم تلمود هنا ساعة الزحرنا لكم وانا وزولنا حبريتا حيزنا لكم مسينا لنا كم زفلت بعلة إسران حموشتن حملة لتشحن 10 شمانتن عامة مرتبعة قصاص رقز سرعة والكملاخي أبي أحمد عبل علة قراي كالي دما وكينات بعل زول علو علة قوينو حالي فيو بدحريو زلو حدش سمع بالتات انتا يمسلوك أسأل خانتاك في التاريخ الزولو سيف حزبو لحبريتات نابخو من نبلنو وانا نايت نتانا حبريتا حيزنا لكم مسينا لنا مدبنا نخعبي تسمعنتنا نخزايد أنصار بهرا وربحاز تسلفو حيلتاتنا من كتاب نقبرو ناي ميديا قالسيناتكم دقاف عزوز مخوانو تغنزيبكم لايك كومنت شير سبسكرايب مقبار فاتسيمكم اي ترسون حملة إسران حموشتن كل تشحن 10 شمانتن عامة مرتبعة قصاص رقز لقع الساعة 10 حدن فرقان آقا وقعتم قبل على حيلتات السراويت مكلخال تقري والكملاخي جونوسايدر سرعة بلسقنا عب شرارينا كبير زتفحال متقعتي فنيوم كم زفلت اتمتقعتي بستدراجو ملكم بسماين بمدرن بستحجزه صنكور زتفحال متقعتيو بعل جميرم ما فلمتا اتمتقعتي بخبير برات تانكتاتن درونات زتحجز متقعت ورقوان تنبرم سراويت مكلخال تقريقن ناتز برحقات كونشاف برحقات كفتصم صنحو متقعتات قبر ملسي كام مخابه قطبه ترايليرم يخون بره دحر الرفاد جقنا سراويت مكلخال تقري ناتي صار سلام زخون حيل صلعين ممكاته ازيو تنكر زتبخال قبر ملس مخابيو جميرم سرعه بلصقنا نزي حدغኛ استبخال وتحضروا من قسقاسها إلون تجمر بعدو ززوم حيلتا سراويت مكلخال إثيوبيان زبعته كزن ابت خباب زنقسقاسو ملشاتات زحقفن تخون اب كوينات حدحد السودان اب غون تسلفو كوينات حدحد السودان كغادد زل على اجام نزنبرو ار ابت كوينات كساتف كم زغبرو نمفلت تخايدلو بز ملكع زتدراجو حيل صلاي تخوينات بعبلالነት كزازمو تصبيت غيرو اب شرارينا نزنبر جغنا سراويت مكلخال تግራይ كقابص تلمحيزو كابه منغستي إثيوبيا زوننن ميدياتات كمنفانا إيتيفي زبولو ميدياتات حويسو بركز زبولو نايولكا ميدياتات ناب كتما حمورا مصيوم قبل على سراويت مكلخال تግራይ زبصح وتحدراو كيسارة بزينا عوت نخصبصبو ممرح وريدو كتما حمورا سفيرو منبارمون نمفلات تخايلهم بزلك صلاي نزحلفو اوارح كدالولو صنح وتحدراو سرحيت جغنا سراويت مكلخال تግራይ زخونه وتحدراو مدلاو كيغبره كمتي علتاو مدقسقاسو وتحدراو وفرتات ابز غبرلو زنبره ابدفعو اندخالو زتدراجو متقعتي ابل على سراويت مكلخال تግራይ لك ساعه 10 حدن فرقان بعلي جميرم يوم اتخوينات ساعات زاكل دحر مقصالو جن جغرا سراويت مكلخال تግራይ ازي تهانديدو زمص حيل صلعي نممكاته غبر مرسيناي موساد غديتا يمصمو جغنا سراويت مكلخال تግራይ كم تستلمدم ماي زبلهم كبيت سغومت موساد جمرم دحر وتحدراو سغومتي جغنا سراويت مكلخال تግራይ لعل حدش زخونو حيلتات صلعي كمارخو تلو كلتشن حدش عن 297 زخونو حيلتات صلع دما كدمسسو كيلوم يوم قبزي بتوسخون حانتا امبولانس حانتي نايماي موقعزيا اورال حانتي زو 23 زعينتا اورال كلتا دشقا زصعنا باترول حانتي تتوقاسي زصعنت اورال كلتا مدافع زغوتا تراكترات حدا مورتار بعل 182 3 دشقا 13 برين 903 كلاشن 93 وتحدراو ريدو حاويسم بركز زبولو تتكوستن وتحدراو نبرتات صلاي كم زتمنزعون أمنا نقوم مدلاونا قلسنا لكم من بارنا زذكريوم أبزي بتوسخون كلتا أمبولانس 3 أورالن حاد زو 23 زعتق باترول 3 مدفع زغوتا تراكترات دما بتمتقعتي كم زي تقاصلان كم زعنوانون تقيسنا لكم من بارو زقلسيوم بزلك عز السراويت صلاي ناوارح كدارولو صنح ميديا دما عوتو كصبصبالو اب كتما حمورا سفيرن زصنحلو وتحدراو منقسقاس بزلك كبير وتحدراو كيسارا مستغولببه ناب كتما حمورا ناب كتما غوندر بركز والقسلنياتات نحكمنا انتمرحم سرعه بلصقنا تواردكو بزبل اب كتما حموران كبابيان بحفشا اب زوبا معراب تግራይ كبحال بزخل درجه جلجالوت النتورك وقعا جلجالوت السلكن انترنتن مولو كارص بمغفار زغطمو وتحدراو كيسرا بچبوت مرداتا كيقالح ترير زتبخالو زغمتي كوسد ترايلوم
እቶም ናብ ከተማ ሕሞራ ጀግና ሰራዊት ምክልኻል ትግራይ እንትድምሰስ ክጽብጽቡ ዝኣተው ሚድያታት እስካዕ ሕዚ ከም ዘለው ዝተገለጸ እንትኸውን እስካዕ ሕዚ ክጽንሕሉ ዝተገበረሉ ምኽንያት ድማ ኣብ ከተማ ሕሞራ ዝጸንሑ ነባራት ተወለድቲ ትግራይ ዝኾኑ መንእሰይ ከም ዝተማርኹ ጌርካ ንምስራሕ ዝዓለመ ድራማ ድማ ኣብ ዝቐረባ መዓልታት ንምስራሕ መደባት ከም ዘለዎም ፍልፍላት ዝለኣኹልና ሓበሬታ የመላኽት። ካብዚ ወጻኢ ጅግና ሰራዊት ምክልኻል ትግራይ ብግንባር ሸረሪና ዘካየዶ ከቢድ ዝተባሃለ ወተሃደራዊ ተጋድሎ ዘሰንበዶ ስርዓት ብልጽግና ዳግም ኣብ ልዕሊ ትግራይ ወራር ንምፍጻም ካልኦት መንገድታት ንምክትታል መደባት ከም ዝሓዘ ተገሊጹሎ። ብፍላይ ድማ ንትግራይ ዘዋስኑ ብኣንፈት ክልል ዓፋር ዝርከቡ ቦታታት ሓዊሱም በግንባር ዞባ ደቡብ ትግራይ ብፍላይ በግንባር ቆቦን በአንፈት ዋክምራ ወነ ናብ ትግራይ ናብ ዘእቱ ከባብታት አበርገለ ዳግም ወተሃድራዊ ወፍሪ ንምክያድ ልዑል መጠን ዘለዎ ሰራዊት ከም ዘንቀሳቀሰውን ንምፍላጥ ተኻይሎ በረገጽ ዞም ኃይልታት ከም ተስተለመደ ካብ ወተሃድራዊ ኪሳራ ዝወፀ ካሊ ወተሃድራዊ ዓወት ከም ዘይخሉ ንጽርዩ እዚ ከም ዚሉ እንደሓለወ ኣብ ግሎ መኸዳ ዝራኸሞ ወተሃድራዊ ምትሕዋስ ኃይልታት ጀግና ሰራዊት ምክልኻል ትግራይን ሰራዊት ምክልኻል ኤርትራ ንስርዓት ብልጽግና ካብ ዝኾነ እዋን ልዓሊ ዘሻቀሉን ዘሰንበድን ኮይኑሎ ብፍላይ ቀድም ሕዚ ኣብ መንጎ ህዝብታት ትግራይን ኤርትራን ዝተጀመረ ርክብ በዝልክዕ ተደራጁ ኣውዚ ክበጽሕ ይኽእል እዩ በዝልክዕ እውን ተዳፊሮም ሰራዊት ንሰራዊት ተራኺቦም ብምስሊ ዝተሓገዘ ሓበሬታ ከሰራጩ እዮም ዝብል እምነት ዝነበሮ ስርዓት ብልጽግና ናተዝረአዮ ወተሃድራዊ ምንቅስቃስ ኃይልታት ጀግና ሰራዊት ምክልኻል ትግራይን ኤርትራን ከቢድ ሸቀሎትን ድንጋጸን ከም ዝፈጠረሉ ወንመፍላት ተኻይሉሎም በዚ ዝተደናገጸ ስርዓት ብልጽግና በአንፈት ቆቦ በአንፈት ዋጃ በአንፈት ዋክምራዊ አብርገለ ሓዊሱ በአንፈት ዓፋራት ከካይዱ ሓሲብዎ ዘሎ ወተሃድራዊ ምንቅስቃሳት ከም ዘሎ ኮይኑ ብነፈርት ኩናት ዝተሓገዘ ወተሃድራዊ ስጉምቲ ክወስድውን መደባት ከም ዘለዎ እንዳተገለጸ ይርከብ። ቀደም ክብል ዘይጠቀስናልኩም ዝኸበርኩም ፍትዋትን ተከታተልትና ኣብ ግንባር ሸረሪና ኣብ ዝተኻየደ ከቢድ ውግን ኣብ ናይ ትማል ምድላውና በተደጋጋሚ ከም ዝገለጽናልኩም ኃይልታት ጸላኢ እቲ ዝመሰለ ወተሃድራዊ ኪሳራ ክጉልበቡ ካብ ዝኽእሎም ወተሃድራዊ ዓቕምታት ትግራይ እቲ ሓደ መጥቃዕቲ ድሮን ምዃኑ ምግላጽና ዝዝከር እዩ። ነዚ ስዒቡ ስርዓት ብልጽግና ሰራዊቱ ሞራሉ ከይወድቕ ብዝብል ሓድሽ ድራማ ከም ዝጀመረ ዝተገለጸ ብፍላይ ፈጺምኩም ከይተጠራጠሩ ህወሓት ድሮን የብላን ዝብል ወፍሪ ንኃይልታት ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ብምቅላጽ እቲ ኣብ ግንባር ሸረሪና ዝተረኣየ ናይ ድሮን መጥቃዕቲ ብስሕተት ካብ ናትና መጥቃዕቲ ዝተፈነወ እዩ ብምባል ህወሓት ድሮን የብላን ብዝብል ሞራላዊ ህንጸት ኣብ ውሽጢ ሰራዊቱ ንምግባር ሰፊሕ ንሓሾት ፕሮፓጋንዳ የካየድ ከም ዘለውን ንምፍላጥ ተኻይሉሎም። በሓፈሻ ስርዓት ብልጽግና ኣብ ከቢድ ድንጋጸ ራዕድን ጭንቅን ከም ዘሎ ዘመላኽቱ ምዕባለታት ሕዝውን ቀጺሎም ይርከቡ። ኣብ ብርክት ዝበሉ ከባብታት ትግራይ እውን ሎማዕቲ ናይ ድሮን ምንቅስቃሳት ብሰፊሑ ክንዕዘብ ኣርፊርና ኣለና። በዚ መሰረት እውን ሰራዊት ትግራይ ኾነ ህዝቢ ትግራይ አላይ ዘበለ ጥንቃቄ ክገብር ከም ዝግባእ ዓወት ግን ዘይተርፍ ምዃኑ ምእማንን ኣብ ጎኒ ጀግና ሰራዊት ምክልኻል ትግራይን መንግስትና መንግስቲ ውድብ ህወሓት ክንስለፍ እንግደደሉ እዋን በፂሕና ኣለና። ኣብ ውሽጢ ዓድን ወፃእን ንርከብ መላእ ህዝቢ ትግራይ ከምቲ ኣብ 2013 ዘርአናዮ ኣብ ሓደ ሰሜርና ብሓደ ልቢ ብሓድነት ዘርአናዮ ዓለም ዝተገረመሉ ወተሃድራዊ ስርሒት ሕዚ እውን ደጊምና ነቲ ኣብ ታሪክ ትግራይ ተራእዮም ካብ ዝፈልጡ ጸለቲ እቲ ጨካንን ኣረመኔን ዝኾነ ስርዓት ብልጽግና ንሓንሳእን ንሓዋሩን እንኣሊሉ ግዛኣታዊ ሓድነትና እናረጋግጸሉ ተመዛበልትና እንመልሰሉ ግዜ ክኸውን ኩላትና ተጋሩ ኣብ ሓደ ክንስለፍ ኣለና። ኣብ መድረኽ ሚድያ አንጻር ጸላኢ ዝግበር ተጋድሎ እቲ ሓደ ዓብይ መሳርሕ ምዃኑ እውን ይንገረሉ። ኣብዚ ተፈላለየ ዓለም ዓበይቲ መንግስታት ዓበይቲ ወተሃድራዊ ኃይልታት ዝሓነጹ ሃገራት ዓለምና ንዝገብርዎ ወተሃድራዊ ምንቅስቃስ ፖለቲካዊ ምንቅስቃስ ዲፕሎማሲያዊ ምንቅስቃስ ከም ዓብይ መሳርሒ ዝጥቀምሉ ሚድያ ምዃኑ ዝፍለጥ እዩ። ስለዚ ሚድያ ኣብ ምድጋፉን ናትኩም ሓገዝ ስለዘድሊ ሕዚ እውን ላይክ ኮሜንት ሼር ሰብስክራይብ ካብ ምግባር ብዝሰገረ አባል ሜምበር ብምዃን ድጋፍኩም ከተርእዩና በዛጋጣሚ ዝክንገልጽ ንፈቱም ሓቢርና ንቃለስ ትግራይና ሓራ ናውጽም ዓባይ ትግራይና ንመስርትም